ڀورا، اهو سڄو ڪم هن مجيري چنيسر جو ٿيل آ. اي راڻا خان، اي ته آئون به سمجهان ٿو. مهو جي هيڏي سڄي بي عزتي ٿي آهي. تنهنجي رڳو بي عزتي ناهي ٿي. هن راڻي خان جي به بي عزتي ٿي آ. ۽ ها، توکي ٻڌائڻ لاء اهو گهرايو اٿم. اي گجاڙو ٿو سڻائين. اهو چنيسر آ نه، وڏو گرگ پکي اٿئي. خطرناڪ ماڻهو اٿئي. ڪٿي توکان ٻني جا ڪاغذ نه لکرائي وٺي. هو ته ڪرائون ڏيئي ڇڏيان، جي موهه جي لڄ موهه کي ملي ته. نه! متان اها غلطي ڪرين ڀورا. ڇو ته ٻني ۽ وني هڪڙي ڳالهه آ. اي راڻا خان او ته آهي پر. بس! منهنجي ڳالهه ٻڌ. هو ڄار اڇليندو. متان تون هن کي لکي ڏين اها ٻني. اي راڻا خان، آئون ته ماڻهن منجهه هلڻ جهڙو ڪين رهيو آهيان. آئون ڀورا سڀ ڪجهه سمجهان ٿو، سڀ ڪجهه سمجهان ٿو. آئون پنهنجي ڪوشش ۾ آهيان. چئني پاسن کان ماڻهو روانا ڪيل آهن. تون دلجاء ڪر. مون ته هاڻي ويهڻ ڪين ٿو اچي راڻا خان. ۽ سارنگ کي به پوليس منجهه جهلائي ڇڏيائين. اهو سڀ ڪجهه تنهنجي زمين جي ڪري ممڻ مچيو آ، تنهنجي زمين جي ڪري. ۽ تون اهو فيصلو ڪيون ويٺو آن ته آئون ٻني لکي ڏيان. چريا، متان ٻني لکي ڏني اٿئي. منهنجو ته ٻيو وس ڪين ٿو هلي. ڳالهه ٻڌ ڀورا، ڳالهه ٻڌ. آئون ويٺو آهيان نه راڻو خان. گهٻرائڻ جي ڪا به ڳالهه ڪونهي. متان گهٻرايو ٿي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.